اساں نوکری تے لواوݨی کائنی، پچھے پڑھوں کیوں؟ نہ اساں سرکاری نوکریاں لواوݨیاں ہن، نہ اساں کتھے جاب کرݨی ہے، نہ ملازمت کرݨی ہے، تے سکول ونڄ کے کیا کریسوں؟ اساں تاں ونڄݨے دبئی، سعودی، یا اساں امب سنبھالݨے ہن، باغ سنبھالݨے ہن، زمین سنبھالݨی ہے۔ پڑھائی دا تاں وچ کوئی فائدہ ہی کائنی نا، ایویں ٹائم ضائع، پیسے ضائع۔ او ٻئے دا پتر پڑھیا کھڑے، او ٻئے دا ہی پڑھیا کھڑے، کیڑھا تیر مار گھدے نے، خالی ودن تھے فری۔ اے ساݙے سرائیکی وسیب وچ ہک کانسیپٹ پاتا ویندے کہ لوگ ایں شے کوں فروغ ݙیندن، نہیں ݙیوݨا چاہیدا۔ اگر تساں کسان وے، کھیتی باڑی کریندے وے اور پڑھے لکھے وے، تو تساں یقیناً ݙوجھے کنے چنڳی کھیتی باڑی کریسو۔ اگر تساں 10، 12 پڑھے ہوئے وے، دبئی سعودی وے، تو تساں ٻنہیں کنے چنڳا کھاسو وی سہی، پیسو وی سہی، چنڳا راہسو وی سہی، اور تہاکوں کم وی چنڳا ملسی۔ اگر تساں پڑھے لکھے وے، تساں اتھے پاکستان وچ محنت مزدوری کریندے وے، ولا وی تہاکوں چنڳے وسائل، چنڳے چیزاں ملسن۔ اساں تعلیم کوں جوڑ ݙتے نوکری نال۔ ماما، او تاں پہلے آکھیا ڳیا، ماہر تے ملک دا پروگرام لڳدا ہے نا ریڈیو ملتان تے، تو آہدے ہن، اتم کھیتی وݨج وپار نیچ نوکری۔ تو نوکری تاں نیچ ہے نا، پہلے تاں کھیتی باڑی ہے، ولا کاروبار ہے، بعد وچ نوکری آندی ہے۔ تے اساں کھیتی باڑی واسطے، رڑھ واہی واسطے، زمین کیتے یا ٻاہروں ونڄݨ واسطے یا کاروبار واسطے تعلیم ضروری ہے۔ تعلیم دا مطلب نوکری گھنݨ نہیں، تعلیم دا مطلب ہے شعور گھنݨ۔ تعلیم وچ تساں کیا کیا سکھدے وے؟ آہدے سے اتنا حساب کتاب کر گھندے تگڑا ہے، نہیں۔ تعلیم وچ تساں سکھدے وے، اسلامیات پڑھدے ہیں، اساں اسلام سکھدے ہیں، اساں اپݨے جیڑھے ملک رہندے ہیں اوندے محل وقوع دے بارے پڑھدے ہیں، او سکھدے ہیں، اساں ریاضی پڑھدے ہیں، سائنس پڑھدے ہیں، اساں ہک جدید انسان بݨ ویندے ہیں جیڑھا ہر شے دے بارے علم رکھدا ہوندے۔ جلے ساکوں پوری سوسائٹی دا، پورے وسیب دا پتہ ہوسی پیا، اساں پڑھے لکھے ہوسوں، تے اساں جیڑھا کم وی کریسوں، او اچھا تھیسی۔ ان پڑھ ہوسوں، تے ولا اساں جیڑھے ہی تکے مریسوں، جے جتنا ہی سیاݨے ہوسوں نا، ولا ہی جاہل ہوسوں۔ ݙیکھو، جے جیڑھا سیاݨا بندہ ہووے، جے جیڑھا سیاݨا بندہ ہووے، او پڑھیا لکھیا ہے کائنی تاں او جاہل ہے، او عالم دے برابر نہیں تھی سڳدا۔ تے اے اڄ کل مہنگائی وی زیادہ ہے، اے ولا مزید فروغ ملدا پئے، بھئی اتنا مہنگائی ہے، نوکریاں ملداں کائنی، پاکستان دے حالات برے ہن، پڑھاوݨ دا کیا فائدہ؟ پڑھاوݨ فائدے واسطے تاں پڑھاؤ ہی نہ نا۔ اپݨی اولاد کوں اچھا انسان بݨاوݨ واسطے پڑھاؤ۔ اچھا انسان شعور رکھدے، علم رکھدے، دنیا داری سکھدے، اے ہک اچھے انسان دی نشانی ہے۔ اچھے انسان واسطے اپݨے ٻالوں کوں پڑھاؤ، انہاں دے حال تے رحم کرو، ایندا فائدہ تہاکوں تھیسی۔ تعلیم نال اچھا معاشرہ جنم گھندے، اچھا معاشرہ بݨسی۔ ماسٹر نہ کراؤ، ڈگری امیگری نہ کراؤ، 12 تے پڑھاؤ کم سے کم، 12 کوں ٹھپا لا ݙیو۔ جیویں اساں آہدے نا، ساݙے دیہات وچ ادھی عوام قرآن پاک نہیں پڑھدی، ناظرہ ہی نہیں پڑھدی، حافظ حافظ۔ آہدے سی، نماز سکھ ونڄے، نماز پڑھݨ آندا ہووے، نماز جنازہ آندا ہووے، کلمہ آندے ہوون، بس مسلمان تھی ڳئے، قرآن پاک نہیں پڑھیا تو کوئی ڳالھ نہیں۔ ایویں ہی تساں کم سے کم 12 پڑھاؤ کہ یار 12 پڑھیا کھڑے، اپݨے شعور جوڳا ہے، اڳوں پڑھسی اوندی مرضی، نہ پڑھسی اوندی مرضی۔ ایندے اتے کم کریسو، میرے ڳالھیں دا برا ہی نہ منیسو۔ سلامت رہو، آباد رہو، ٻالیں کوں تعلیم ݙیو، ہک اچھی سوسائٹی بݨاؤ، اچھا معاشرہ بݨاؤ، اچھا پاکستان اپݨے آپ بݨ ویسی۔ جزاک اللہ۔